Ich bin aber stinkesauer über das, was passiert ist mit Schiedsrichterentscheidung. لكن أنا في قمة الغضب من قرارات التحكيم النهاردة. Weil ich habe jetzt die nochmals angeschaut, die Sequenzen. Also der Schiedsrichter hat den VAR konsultiert und hat keinen Elfmeter gegeben. Und wenn ich das anschaue, dann sehe ich, dass der Spieler den Fuß unseres Spielers getroffen hat und nicht den Ball. ناخد بقى أنا اتفرجت على كل اللقطات بعد المباراة دلوقتي. أول حاجة طبعا ضربة جزاء واضحة وضوح الشمس، اللاعب دم داس على اللاعب على رجل اللاعب بتاعنا في جوه ال 18، ده كمان بيسأل الفار والفار كمان ما بيقولوش حاجة، الموضوع بقى صعب جدا. Und ich weiß nicht, wie das möglich ist, dass man das nicht sehen kann, wenn man den VAR konsultiert. وأنا مش عارف إزاي الواحد ما يشوفش كرة زي دي وكمان بيسأل الفار. يعني الاثنين ما شافوهاش. Also ich weiß nicht, was da passiert ist oder wie das möglich ist und dass man das nicht sehen kann und dass die Linienrichter den unterstützen. Also völlig unverständlich für mich. بالنسبة لي كمان الكرة الثانية بصراحة حاجة يعني تخرج الواحد عن شعوره، كرة بتتلعب هجمة مرتدة، اللاعب الوداد بيجيب الكرة بإيده، رايحين باتنين من نص الملعب، رايحين جون، أكيد الكرة كارت أحمر في أي قانون في الكرة في أي كوكب في أي قارة بتتحسب كارت أحمر. الغريب بقى إن هو بيدي على طول كارت أصفر، الغريب إن الناس اللي واقفة على الخط ما بتقولوش حاجة من الحكام اللاينس مان، ولا الفار بيقول حاجة. أنا مش فاهم بصراحة إزاي القرارات بالشكل ده، يعني إزاي؟ Das ist zwingend ein VAR eingreifen und muss den Jiri bestimmen. Also das Entschuldigung, ich weiß auch nicht mehr, was man dann da noch sagen muss. الفار كمان يعني مش عارف إزاي ما راجعوش. أنا آسف جدا بس اللي بيحصل ده غريب جدا وخارج الواحد عن السيطرة شعوره بصراحة. Dementsprechend, wir haben gewonnen. Und ich bin überzeugt, dass wir auch in Casablanca ein Tor schießen können. Und das ist aktuell der Fakt. Also wir haben nicht verloren, wir haben gewonnen. أول حاجة إحنا بنتكلم على نهائي دوري الأبطال، نهائي دوري الأبطال معناها إن إحنا من لاعب أهم فرقتين أو أكبر فرقتين أو أفضل فرقتين في القارة وصلوا النهائي. مش معناها إن إحنا نعمل كده هنكسب البطولة أو نكسب الماتش والماتشات هتبقى سهلة، بنلاعب منافس قوي، فريق الوداد فريق كويس جدا، بيلعب كورة كويسة، قدم ماتش النهاردة كويس، وعنده فريق قوي، إحنا ما بنلعبش نفسنا. فمتوقع إن إحنا يبقى فيه ندية. طبعا النتيجه كانت هتتغير تماما بسبب قرارات الحكم، وانا غضبان جدا بسبب قرارات الحكم النهارده اللي غيرت مسار المباراه، ضرب الجزاء وكارت احمر، دي حاجه تقلب المباراه تماما. لكن في النهايه احنا كسبنا، لازم الناس تبقى عارفه ان احنا كسبنا، احنا ما خسرناش على فكره. وانا عندي يقين ان احنا ان شاء الله بفرقتنا دي نقدر ان احنا نروح نجيب جون في المغرب ان شاء الله. فاحنا كسبنا وفرحانين بالمكسب الحمد لله. L'image du match sera à l'Achli dominant au ballon et nous très résistants. Je pense que l'image c'était correct, qu'on avait prévu. J'ai aussi parlé des deux ailiers qui sont quand même forts à l'Achli. C'est eux qui, à la fin, ont créé beaucoup de dominance dans le jeu. Mais quand même, on a bien résisté. On a joué comme une équipe, soudée, très soudée, avec beaucoup d'engagement. Et à la fin, tu te retrouves avec un score 2-1. Qui est 10 fois mieux qu'à la mi-temps 1-0. Donc le but à l'extérieur, ça fait une très très grande différence pour nous. Et ça fait que le match de retour est sauvé pour nous avec une bonne performance de groupe et avec beaucoup de confiance pour le match de retour. زي ما ذكرت في المؤتمر الصحفي اللي عقد امبارح انه النادي الاهلي هيقدم مباراه جيده جدا، وذكرت تحديدا انه الجناحين الخاصين